Assalamu alaikum. On va continuer pour le deuxième cours. Nous sommes les temps communs, exemples d'action mécanique. Donc, on va نبداو بالبنزين. Les actions mécaniques درتهم العام الفايت هما التأثيرات الميكانيكية. Donc, pour qu'il y ait une action mécanique, باش تكون عندنا تحقق لنا هاد l'action mécanique, il nous faut un corps qui fait l'action mécanique ou le corps qui subit l'action mécanique. إذا هذاك le corps qui fait ou qui exerce l'action qui يتسمى l'acteur. L'autre qui veut subir l'action qui يتسمى le receveur. هذه باينه. انا كنأثر على هاد السبوره هي لو ريسيفور وانا هو لاكتور. مفهوم؟ دونك toute action mécanique اي تأثير ميكانيكي il agit sur le corps receveur و il peut كيقدر يأدي. بحال دابا انا هذا كندفعو جو بو لو ميتر او موفمون اولا كنخليه بلا مان ديالي هكا اون ايكيليبر يعني او روبو، اولا بحال مثلا شي كره ديال التنس اللي جايه في اون تراجيكتوار ولا كتكون عندنا اون بي جايه هكا وانا جبت ليها واحد الايمون وهي تغير المسار ديالها، دونك موديفي سا تراجيكتوار اولا لو ديفورمي بحال كي كنشد واحد البونجا كندير ليها هكا كنديفورميها. دونك toute action mécanique qui agit sur le corps receveur, il peut soit l'action mécanique, soit il peut mettre un corps en mouvement, yani le mettre en mouvement, ou le mettre au repos, qui m'a dit là, ou là modifie sa trajectoire, ou là le déformer شويه ديال كتقوم بشويه. هادو هما les principaux causes que peut causer واحد l'action mécanique. donc هاد l'action mécanique تأثير ميكانيكي وراه c'est une force ولكن القوة la force on peut ما تنقدروش نشوفوا لا فورس واش كنشوفوا حنا لا فورس، ولكن كنشوفوا التأثير اللي كدير لا فورس. بحال ان جوور كيضرب الكره برجليه انا كتبان لي الكره غاليه يعني ليفي تيبان ليا ليفي ديال لا فورس اللي دار هاد لو جوور برجليه، ما كتبانليش لا فورس. مفهوم؟ اذا لا فورس العلماء تجمعوا ولا لي سيونتيفيك سو سون مي داكور باش يعطوها اون انتربريتاسيون هاد لا فورس، او لا si vous voulez le modéliser à l'action mécanique par un outil mathématique. L'outil mathématique اللي هو le vecteur force. مثلا F avec une flèche. فهمت؟ إذا علاش؟ لأن هاد لا فورس ما كنشوفوهاش حنا. واش تقدر نبدا تشوف لا فورس؟ ما يمكنش. اش اللي كيبان ليا؟ كتبان ليا لي في ديال هاد التأثير الميكانيكي اللي هو لا فورس. كيبان ليا لي في دفعتي شي حاجه كتبان لي كتحرك، انا غتبان ليا ديك الحاجه كتحرك، ولكن القوه ما بانتليش، تبان ليا انت درتي هكا وحركتي واحد لوبجي. مفهوم؟ اذا لا فورس on ne peut pas voir la force ولكن on peut voir l'effet ديال la force. Donc c'est pour cela علاش تجمعوا
لي سيونتيفيك وقرروا باش يديروا واحد الموديل بحال موديليزي هاد لاكسيون ميكانيك بار ان اوتي ماتيماتيك اللي كيتسمى ان فيكتور فورس. يعني اون فورس درنا ليها واحد لانتربريتاسيون ديالها، يعني راه اون فورس هي سي ان فيكتور، اون اكسيون ميكانيك سي ان فيكتور فورس. غادي نخدمو بار ان فيكتور كون ابيل فيكتور فورس. دونك ردو البال. دابا لو فيكتور شنو هو ان فيكتور؟ هذا vous allez le voir en mathématiques كان فيكتور غادي تشوفو في المات هو سي اون بارتي دو سيغمون. تيكون عندي ان سيغمون ا بي مثلا، هذا تنسميو باغ اكزومبل حنا بالنسبه لينا في الفيزيك اف. سي اون بارتي، هذا الفيكتور هو سي اون بارتي دو سيغمون كي اورينتي. دونك عنده 4 كاركتيرستيك. في المات كتشوفو فيكتور في او لا يو ولا دبليو، ولكن في الفيزيك كنديرو اف سي لا ميم شوز، اف او لا بي او لا ار رياكسيون او لا تونسيون دان فيل ولا دان رسور. دونك هاد لانالوجي هي اللي غادي نخدمو بها دابا. اون اكسيون ميكانيك veut dire une force. Une force elle est modélisée par un vecteur. Donc غادي نخدمو بلي فيكتور. وكي دي فيكتور إلا هضرنا على الفيكتور donc on parle de 4 caractéristiques. Les caractéristiques. مفهوم؟ ان فيكتور عنده هنا هاد لو بوين كيتسمى بوين دابليكاسيون سي وولي، بوين دابليكاسيون عنده اون ديريكسيون اللي هي هادي كتسمى لا ديريكسيون، سي لا دروات كي بورت لا دروات ا بي، هادي لا ديريكسيون سي فولي، ou bien la ligne d'action كنقولوا ليها la ligne d'action physique. la ligne d'action هي la droite AB. si vous voulez la droite AB c'est la droite qui porte le vecteur AB. فهمت؟ كاين le sens si vous voulez de A vers B il est orienté في هذا le sens هذا de A si vous voulez de A vers B. فهمت؟ كيبقى لينا l'intensité ديال لو فيكتور فورس، l'intensité او لو موديول، نقول لو موديول سي فولي، الموديول كنديرو ليه هكا اف، او لا كنقولو لا فالور بعد من هو تلقاو لا فالور ديتيرميني لا فالور. سي اون فو دون لا فالور راه 100 فيكتور، هادو سو 100 فيكتور. l'intensité لو موديول او لا فالور راه سي لا ميم شوز. فهمت؟ دونك غادي نهضرو شويه على الفيكتور، هادو لي كاركتيرستيك ديال ان فيكتور. دونك فيكتور فورس، دونك حيت ان فيكتور عنده سكون ابل، هاد الفيكتور اف عنده سكون ابل دي كومبوزونت. باغ اكزومبل اف اكس اف ايكغيك. باغ اكزومبل عندنا un repère orthonormé IG par exemple, on a un vecteur force ici, le vecteur F se décompose la valeur selon X, selon Y, f de X, ou f de Y selon l'axe des X, on a f de X, ou on a f de Y. Bon, هادو كيتسموا les composantes، ماشي بحال le point. Le point A, par exemple, le M, un point M, a deux coordonnées X, Y qui sont fixes. Les coordonnées ne peuvent pas par exemple, d'un point M, a deux coordonnées X ou un Y. Le point il est fixe sur le plan. ولكن بالنسبة لأن vecteur, il existe une infinité de vecteurs. فهمت؟ هي اللي خصكم تعرفوا بأن ان vecteur في ليسباس راه كاين بحال دابا هاد الفيكتور هاد نسموه حنا
U. سموه U لا F. سموه حنا F. هذا الفيكتور هذا راه إلا ضمي اون انفينيتي دو فيكتور بارايل هذا لو ميم. ها نشدو غير لا ديريكسيون، تكون عندنا اون ديريكسيون لا ميم بحال لي دروات كي سون باراليل هما كيفورم لا ديريكسيون. باغ اكزومبل لهنا هاد il suffit غير باش نحافظ على لوريونطاسيون. نشد هذا ندير باغ اكزومبل ايسي، ها هو هذا راه سي لو ميم، هذا راه هو هذا. نشد هادي ندير ليها هكا عاوتاني راه سي لو ميم، هذا راه سي لو ميم فيكتور. مفهوم؟ هذا هو الفرق بين الفيكتور وبين لو بوين. لو فيكتور راه سي لو ميم، علاش؟ سي يكون عنده غير ميم ديريكسيون ميم سونس ميم موديول، راه سي لا ميم شوز. علاش دابا هاد لو فيكتور اف اكس نقدر نديبلاسيه لهنا سي لا ميم شوز. ها هو خصو غير يكون بحال درنا له اون ترونسلاسيون سي لا ميم شوز. هاد اف يكريك نقدر نجيبوه هنا سي لا ميم شوز. ها اف يكريك سواء كانت هنا ولا كانت هنا سي لا ميم شوز. مفهوم؟ دونك ان فيكتور il existe une infinité de vecteurs qui sont pareils. Il se fait غير باش تكونسيرفي لو سونس لا ديريكسيون راه هما سو سون لي دروات كي سون باراليل لهاد لو فيكتور، وراه تيبقى لا ميم شوز. تقدر تلقى هنا لو ميم فيكتور هنا نيت سور لا ميم دروات كونفوندو، تيبقى غير لوريونطاسيون ولا موديول يكون لو ميم، راه هو لو ميم فيكتور. تقدر دير هنا تقدر دير هنا تقدر دير هنا تقدر دير هنا، يسوف بحال كنديرو اون ترونسلاسيون. اون ترونسلاسيون ديال هاد لو فيكتور، راه لا ترونسلاسيون كونسيرف سكون افي لي فيكتور دون ان اسباس. دونك حتى لهنا سي ما كاينش مشكل. حنا بالنسبه لينا هنا نعاودو نديرو هذا نعاود نديرو هذا باغ اكزومبل هنايا. هنا باغ اكزومبل هنا ان فيكتور اف بحال دابا هكا. هنا لاكس دي زيكس سي فولي لاكس دي زيكغيك. هنا عندنا ان فيكتور اف سي فولي. هنايا عندي لا كومبوزونت اف دو اكس. هنا لا ميم شوز لا كومبوزونت اف دو يغريك. مفهوم؟ إذا هاد اف سي فولي سولون بيتاغور هاد اف يغريك راه هي هادي، هاهي عاوتاني لا ميم شوز. il existe une infinité ديال اف يغريك، une infinité يكون عندهم غير لا ميم ديريكسيون، يكون عندهم لو ميم سونس ولو ميم موديول، راه تيبقاو لا ميم شوز. نقدرو نديرو هنا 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 سي لا ميم شوز. هادي راه هي اف دي اف دي يغريك راه لا ميم شوز. هادي هي اف دي اكس، ها هي عاوتاني اف دي اكس راه هي هادي. يعني نلعبو بالفيكتور كيما بغينا سي لا ميم شوز. دونك سولون بيتاغور عندنا هادي سي اف، هادي هادي au carré, ce n'est rien d'autre que f de x au carré plus f de y au carré. F au carré est égal à f de x au carré plus f de y au carré. Donc f est égal à racine carré de f de x au carré plus f de y au carré. هادشي اللي درتو. Vous allez voir ça بالنسبة لا رياكسيون. حتى إلا كان هاد لا فورس هادي il fait par exemple ici واحد لو فيك واحد لونغل سي فولي لونغل باغ اكزومبل في ايسي. عندنا بالنسبه للكوسينوس ديال في شنو هو؟ كوسينوس سي فولي ديال في شنو هو؟ هو هاد لابارتي هادي سو ليبوتينوس اللي هو اف. هاي ليبوتينوس راه هي اف سي فولي هي موديول ديال اف. دونك كوسينوس هو اف لإيكغيك سور اف. والسينوس ديال في سينوس دو في هو اف دو اكس سي فولي اف دو اكس سور اف السينوس هو هذا سي فولي. السينوس هو لو كوتي اوبوزي سور ليبوتينوس هو اف دو اكس سور اف. اف والكوسينوس دو في لو كوسينوس دو في هو هذا سور هو هذا باردون اف دو يغريك سور اف. دونك من هنا اون ديدوي اف دو يغريك est égal à f cosinus de phi ou f de x est égal à f sinus de phi. عقلوا على هذا.
si vous voulez, si on fait sinus de phi sur cos phi, on va trouver, si on fait le rapport là, sinus de phi sur cosinus de phi, il est égal à f de x sur f de y, additionner rien d'autre que tangente de phi. Ce sont des calculs mathématiques. C'est un rapide mathématique. Donc d'abord, on résoudre la classification. La classification des forces. La classification des forces. Qu'est-ce que ça veut dire classification des forces? Je vais acheter la M fait. Si vous voulez, la classification des forces, si vous voulez, la classification des forces, شفتوهم العام الفايت ولكن غادي يزيدوا عليهم شي حاجه. عندنا لي فورس هما هاد لي فورس سوا يكونوا دو كونتاكت سوا لي فورس ا ديستانس، سوا يكونوا فورس سي فولي دو كونتاكت او لا فورس سي فولي ا ديستانس. شنو هو واحد؟ إما قوى عن تماس أو لا قوى عن بعد، كتأثر ولكن ما كيكونش واحد التماس ما بين لو كور اللي هو كيتسمى لاكتور و لو ريسيفور، ما كيكونش بيناتهم واحد التماس بحال لو بوا. لو بوا هي لاكسيون اكزرسي بار لا تير سو واحد لو كور. مثلا إذا كان عندي ان بوندول إيسي هنايا، ان بوندول سامبل عندي هاد لو كور لا تير اكزرسي اون فورس على هذا ولكن ا ديستانس. دونك بالنسبه لي فورس ا ديستانس سي فولي راهما سون 4. سي فولي نقدروا نهضروا على غرافيتاسيون، راه هي ا ديستانس غرافيتاسيون يونيفرسيل اللي شفتوها. نقدروا على لا فورس دو بيزونتور، نقدروا نقولوا لي فورس مانيتيك سي فولي اي لي فورس الكتريك تا هما. سو كلهم هادو سو دي فورس ا ديستانس. يعطيهم لكم بحال هو في الكيستيون كود. هادو سو سون دي فورس ا ديستانس. دونك هاد لي فورس دو كونتاكت، لي فورس دو كونتاكت يعني تيكون تماس ما بين لاكتور و لو ريسيفور. مفهوم؟ هاد لي فورس يقدروا يكونوا لوكاليزي ويقدروا يكونوا ريبارتي. دونك يقدروا يكونوا لوكاليزي ويقدروا يكونوا ريبارتي. لي فورس اشنا هي لوكاليزي؟ اكزومبل ترجعوا دائما للبوندول سامبل اللي هو هذا. هاد لا فورس تي هنا بي سي فولي، عندنا هاد لا بي هادي، عندنا هاد لو فيل il exerce une force sur هاد لا بي في هاد لو كونتاكت، هاد لو بوين ا. اذا شنو كاين ان سول بوين دو كونتاكت. فاش تيكون ان سول بوين دو كونتاكت نقولوا هاد لا فورس تي الي c'est une force de contact localisée. Donc T est une force de contact localisée. Bon, بالنسبة للبوا c'est une force répartie. وهذه les forces à distance sont toujours, ce sont des forces réparties. La force de contact peut-être qu'on a réparti et par exemple كنحطو par exemple une boîte, si vous voulez une boîte كنحطوها على si vous voulez une table بحال هكا. دونك هنا كيبان لينا بانه كاينه واحد لا بواط محطوطه على واحد لا طابل. لا سورفاس ها هي لا سورفاس اللي كاينه سور لا طابل كتكون اون سورفاس هي كروند. كنقولوا بانه هاد لا فورس سي اون فورس دو كونتاكت ريبارتي. كتكون لا فورس تتكون لا بارتي اون كونتاكت ما بين لاكتور و لو ريسيفور تتكون اون كروند سورفاس. يعني هنا كنهضروا على فورس دو كونتاكت ريبارتي. هادشي راه شفتوه. السؤال اللي كيطرح هو هاد لا فورس دابا
هاد لا طابل يكزيرسي اون فورس على هذا وهذا يكزيرسي اون فورس انفيرس على هذا على لا طابل. دونك نقدروا نقولوا هنا باغ اكزومبل الا شدينا باغ اكزومبل غادي نعطيو واحد ليكزومبل. هو هذا نديرو ان اكزومبل سي vous voulez. هو هذا باغ اكزومبل هنا عندنا سي vous voulez عندنا دي بول كاينين في هاد الباسان هذا. اذا دابا الا شدينا باغ اكزومبل هاد الكره اس 1 كاينين دي فورس اكزيرسي سور هاد اس 1 كاين كونتاكت مع اس 2 دونك كاينه واحد لا فورس اكزيرسي بار اس 2 سور اس 1 اون فورس كونتاكت اكزيرسي بار اس 3 سور اس 1 عاد كاين لو بو. اذا كاينين 3 فورس فون وكاينين دي فورس اكزيرسي بار اس 1 سور اس 2 لا ميم شوز. دونك من هنا جات il faut parler de ce qu'on appelle le système étudié. Donc, si on choisit, le système étudié. Le système, si vous voulez, étudier. Le système étudié, voici un objet ou un ensemble d'objets étudiés. Bon. Il nous permet de différencier. Mais on a le corps. Il exerce une force à l'ada ou il exerce une force à l'ada. C'est pour cela qu'il faut définir ce qu'on appelle le système étudié. Parce qu'on dit S1, parce qu'on a la S1, on a des forces les moins bénies. On a une force exercée par S2 sur S1, il y a le contact là. Ou qu'il y a une force exercée par S3 sur S1, qu'il y a une force qui dans le sens. Bon, on a une force F2 S2 sur S1, ou on a F S3 sur S1. فهمت؟ ولكن إلا شونجيت أنا لو سيستيم باغ اكزومبل عطيت مشيت ل اس 3 ايتودي اس 3 بين ايتودي لو سيستيم ايتودي هو اس 3 هذا هو لو سيستيم ديالي هو لا بول اس 3 شنو هما لي فورس تيتشونجاو تتولى اف اكزيرسي بارياج بار اس 1 sur 2 force exercée par S1 force exercée par S1 sur S3 عندي une force exercée par S2 sur S3 ها هي الكونتاكت تاع S2 sur S3 عندي une autre force exercée par le sol CB par la base si vous voulez ou la par le sol CB la force exercée par CB sur S3 ديما sur S3 ou la force exercée par le mur DC si vous voulez F exercée par DC sur S3. Donc باش ما كنشونجيو le système étudié le bilan des forces le bilan ou l'inventaire de force. L'inventaire de force هو مجموعه ديال القوى اللي مطبقه على داك لو كور ريسيفر. هنا فاش كنشوازي لو سيستيم هنا شوازيت اس 1 كوم سيستيم ايتودي كنلقى دو فورس فاش كنقلب كندير اس 3 كنلقى 1 2 3 et 4 forces هنايا 4 forces هاي exercé par S1 sur S3 exercé par S2 sur S3 exercé par هاد لابار هنا هاي في هاد لو كونتاكت sur S3 و exercé par CD sur S3 يعني 4 forces عندي هنايا. دونك هذا هو لو برانسيب علاش خصنا اولا il faut déterminer le système étudié. دونك هنا بالنسبه هذا كيتسمى لانفونتير دي فورس كنحددوا لي فورس كاملين اللي كاينين اللي كيأجيو على هذا لو سيستيم. غادي نديرو دابا واحد الحاجه ربما اللي هي زايده عليكم هادشي كلشي شفتوه ولكن واحد الحاجه اللي زايده تقريبا في الكود كاينه اون فا حاجه اللي زايده عندكم هنا هي سكون ابل les forces intérieures et les forces extérieures. وغادي نشوفوا on va détailler un petit peu pour la force de réaction de le plan. On va voir à la fin la force pressante.
la force pressante, j'ai dit la pression. Donc, la force extérieure sont les forces exercées par un autre corps sur le système. باش قبيله كنديروا لي بول هاد لي فورس اكزيرسي بار هادو اللي على برا حيت عندنا لو سيستيم ديالنا هو هذا كانت عندنا اون بول هنا اون بول هنا اون بول هنا فاش كنشدو هذا بوليس هاد لي فورس اكزيرسي بار هاد لا بول على هادي وهاد لا بول على هادي على لو سيستيم هادو سون il n'appartient pas au système ديالي هو هذا لو سيستيم ديالي هنا اس 2 اس 3 لو سيستيم ديالي هنا لو سيستيم étudie راه هو S1 كاع لي فورس اللي تيأثروا عليه من برا من لي كور من لي زوبجي اللي على برا كيتسموا دي فورس اكستيريور ميم لو بوا ديال هادي تا لو بوا ديالها فورس اكزيرسي بار اس 2 على اس 1 اس 3 على اس 1 ولو بوا هادو كلهم دي فورس اكستيريور علاش باسكو ils sont exercés par un autre corps خارجين على السيستم ce sont des forces qui sont des forces extérieures. Donc les forces extérieures, ce sont des forces exercées par un autre corps sur le système. Exercées par un autre corps sur le système. Vraiment. Donc, نشوفوا les forces intérieures. Quelles sont les forces intérieures? Ce sont des forces exercées par une partie du système sur une autre partie du système étudié. Par exemple, le pendule simple. عندي الكاري هو ديال البوندول سامبل ردوا البال مزيان عندي هنا un pendule simple. Si vous voulez, il y a un point A. Il y a la tension du fil. Si vous voulez, il y a le point. Donc, si on souhaite, le système étudie, il a dit la bille واحدة. عندي les forces extérieures على بي هما لي فورس هي تي و بي هادي لوطاس هادي لا طونسيون دو فيل عندنا الا شدينا لو سيستيم ايتودي هو لا بي لانفونتير دو فورس ولا لو بيلون دي فورس كيعطينياش لي بيلون دو فورس هما لي فورس ابليكي ولا اكزيرسي على هاد لا بي شنو هما لي فورس عندنا لو بوا ها هو فون اكزيرسي بار la terre sur la bille وعندي la tension de fil هاي T. Voilà, ce sont des forces extérieures. Ils sont exercés par autre corps sur le système. Voilà, qui sont des forces extérieures. Ou des forces à distance, des forces de contact. Ou localisées à un point donné le point A. Bon, T, il est à distance, les forces à distance sont toujours réparties. Donc, quand on choisit le système, on choisit d'abord le système étudié. Le système étudié, maintenant, la bille plus fil. La bille plus le fil. Le système ou la fil, la bille au fil. Le système le système étudié il peut être un objet ou un ensemble d'objets de fil ou la bille. Finalement les forces اللي في الداخل هنايا عندي ديال هذا السيستم ديالي عندي تي كتولى سي ان فورس انتيريور فاش تنبدلو لي سيستيم كنديرو سيستيم بي وفي تتولى عندنا تي est une force intérieure parce qu'il est exercé par une partie du système, le fait sur l'autre partie du système. Voilà. Donc, T est une force intérieure.
Les forces intérieures, elles sont exercées. Une force intérieure est une force exercée par une partie du système sur une autre partie du système. Une force extérieure, force extérieure est une force exercée par une partie du système, exercée par une partie du système sur une autre partie du système. Allez, je fais un exemple pour bien illustrer ce qu'on vient de dire. On va s'arrêter ici. Allez, continuer. Dire un exemple. Allez, dire la réaction. Un exemple. Allez, dire la force pressante. On va le deuxième cours. Et à bientôt. Là.